بندات چہ ہدائے پاکیں نام ءَ۔ بلوچی زبان ءِ جوانیں گشندہ اختر صالح ءِ نوکیں پیت بند، پجاری ٹریلر۔ جتائیں انگ ءُ رنگ ءِ ہدابند اختر صالح ءِ نوکیں پیت بند چہ 2 سالانی پریں جہد ءُ منت ءَ پد عید ءِ شادہاں پہ راج ءَ سوگات کنگ بیت۔ اے پیت بند ءِ تہا استاد علی رونق ءَ زیمر ءُ کیبورڈ ءُ ریکارڈنگ ءِ کار کتگ انت۔ چہ زیمر اسٹیڈیو کیچ ءَ ریکارڈنگ کنگ بیتگ۔ نامداریں بینجو نواز استاد داداللہ ءِ بینجو، ہمے پیم سروز ءِ کار نامداریں سروزی باقی بلوچ ءَ ءُ ردم ءِ کار نسیم علی بلوچ ءَ کتگ انت۔ بانسری نومی ءُ مکسنگ نامداریں استاد اشفاق قادری ءَ سرجم کتگ انت۔ اے پیت بند ءِ سلیکشن گوں نامداریں شاعرانی گچین ءَ کنگ بیتگ۔ یک ءُ دو نوکیں نام ہم شاعری سلیکشن ءَ ہوار کنگ بیتگ۔ کیسٹ ءِ تہا 10 جتائیں تہرانی سوت ءُ لچہ گوشگ بیتگ انت۔ آیانی تہا بلوچی کلاسیکل ءُ بلوچی زگریں رنگ ہم ہوار انت۔ دومی نمیرانیں استاد ءُ کمپوزر استاد ہدامرزی دینارزئی ءِ ہم یک بے دروریں کمپوزنگے گوشگ بیتگ۔ شاعرانی لڑ، بلے نزاری عذاباں، مبارک قاضی، بیا کہ ڈیکو جتا، مجید عاجز، گیراں گلیں سمی ءِ، شعروند ءُ بلوچی رنگ، عارف وفا بلوچ، من مساپر منی، قدیر ساگر، زند ندنت گیگ، جی آر ملا، جند ءِ جند ءَ، عالم زامرانی، منی ساہ ءُ، مقصود نور، مزر پہ زہیراں، توپیل معراج، تو شمشتگ منا، داد دیدگ ءُ ضامن مراد، یاسین مجروح ءُ گڈسری سوت امجد رحیم ءِ لیلڑو لیلاڑو۔ پیت بند ءِ نام مہر ءِ بادگیر، ندر کنگ بیتگ عالم زامرانی ءِ نام ءَ۔ اے نوکیں نوار ءِ درائیں شعر ءُ سوت شمارا اختر صالح ءِ جند ءِ یوٹیوب چینل ءَ عید ءَ دست کپ انت۔ چہ راج ءُ قوم ءُ دوست ءُ ہمبلاں ہمے امیت انت کہ اختر صالح ءَ گوشدار انت ءُ آئی ءَ دلبڈی دینت۔ چینل ءِ سبسکرائب کنگ ءَ بے ہیال مہ بئے۔